وأوحينا إلى موسى وأخيه أن تبوآ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين۔ و ما وحی کت موسی و آئی برات نیمگا اے کہ بنندارینت وتی قوما مصر تہ لوگاں و وتی لوگاں قبلہ نیمگا جوڑ بکنت و نمازا برجاہ بدارت و مژدہ بدئے ایمان آروکاں۔ چونکہ بنی اسرائیلی مؤمناں چہ فرعون ظلم و زیادتیاں ترست کہ اگاں ما ڈنا درائیں، وتی عبادت خانہاں بزاں کنیسہاں برویں، گڑا ما فرعون ظلم و زیادتیانی شکار بیں۔ گڑا اللہ پاکا اجازت داتاں کہ وتی لوگاں مسیت جوڑ بکنے و آیانی دیما وتی قبلہ بزاں بیت المقدس نیمگا بکنے و ہمایانی تہا نماز بکنے تاکہ شمارا ڈنا درآیگے ہچ حاجت مبی۔ تفسیر ابن کثیر۔